أعوذ بالله من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم میرے محترم دوستو بزرگو عزیزو سب نے میری طرف السلام علیکم آج بڑے عرصے دی بعد لمبردار جیسو صاحب دے ڈیرے تے حاضر ہوئے ہاں تے جیسے کہ محمد بوٹے ضلعے گجرات دے بہن جڑے نے ایسی پیش کران گے آرفی کڑی سرکار فرماندے نے کہ مڑ مڑ ہاتھ لگدا نا جے اے کرماں دا ویلا ਪਤਾ ਨਹੀਂ ਜੇ ਨਾਲ ਸਬੱਬ ਦੇ ਫਿਰਕਾ ਤੁਸੀਂ ਜੇ ਮੇਲਾ ਨੰਬਰਦਾਰ ਜੀ ਕਬਲੇ ਗੋਰੇ ਤੋਂ ਹੀ ਚਾਹਣਾ and then
ਮੇਰਾ ਯਾਰ ਜੰਜ ਵਿੱਚ ਅਲੰਬੜਦਾਰਾ ਇੰਜ ਓ ਸੌਂਬਦਾ